الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله وعلى آلك وأصحابك يا نور الله میٹھے میٹھے آقا مکی مدنی مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا فرمان عالی شان ہے، تم اپنی مجلسوں کو مجھ پر درود پاک پڑھ کر آراستہ کرو، بے شک تمہارا درود پاک پڑھنا کل بروز قیامت تمہارے لیے نور ہوگا۔ صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم۔ پیارے و محترم اسلامی بھائیوں اور مدنی چینل کے ناظرین، الحمدللہ عز و جل مدنی چینل کا سلسلہ فیضان رمضان، جس کا عربی میں نام نفحات رمضان ہے، اس سلسلے کے ساتھ حاضر ہیں، اور اس سلسلے میں اب تک کے حلقوں میں، اب تک کے دروس میں رمضان المبارک کے فضائل پر گفتگو الحمدللہ ہوتی رہی، اور سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی احادیث طیبہ جو اس حوالے سے بیان ہوئی، جنہیں شیخ طریقت امیر اہل سنت دامت برکاتہم العالیہ نے اپنی کتاب فیضان رمضان میں نقل فرمایا، ان پر گفتگو جاری تھی۔ آج کا جو ہمارا موضوع ہے، رمضان المبارک میں ذکر اللہ تبارک و تعالی کا ذکر، اور ساتھ ہی ساتھ ہمیں رمضان میں کیا کرنا چاہیے، انشاءاللہ عز و جل اس پر گفتگو ہوگی۔ مگر اس سے پہلے کہ باقاعدہ آغاز کریں، آئیے نیتیں کر لیتے ہیں تاکہ عمل کا ثواب بھی ملے۔ ہمارے یہاں حاضر ہونے، آپ کے سلسلہ دیکھنے کی نیتیں کہ اللہ تبارک و تعالی کی رضا حاصل کرنے کے لیے ہم سلسلہ کریں گے اور آپ سلسلہ دیکھیں گے۔ طلب علم کے لیے سلسلہ دیکھنے کی نیت کر لیں، مدنی پھول لکھتے رہیں یہ نیت کر لیں، جب بھی پیارے آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا نام مبارک آئے تو درود پاک پڑھنے کی بھی نیت کر لیجئے، اللہ تبارک و تعالی کے نام پر عز و جل کہنے کی نیت بھی ہو، اور آخر تک سلسلے میں شامل رہنے کی بھی نیت کریں۔ صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم۔ ہمارے ساتھ ہمارے سلسلے میں عربی مبلغ، یہ بھی ہمارے سلسلے میں ساتھ ہیں، انشاءاللہ عز و جل ہم مدنی پھول ان سے بھی حاصل کریں گے۔ مرحبا و اہلا بکم، ماذا اقول؟ اهلا وسهلا بكم. اهلا وسهلا بكم في سلسلتنا المباركة نفحات رمضان. بارك الله فيك. في هذه الحلقة نويت أن نتكلم عن ذكر الله تعالى خاصة في رمضان، وأيضا ماذا علينا أن نفعل في رمضان المبارك. جميل. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. مرحبا أهلا وسهلا بالصيام يا حبيبا زارنا في كل عام، قد لقيناك بحب مفعم، كل حب في سوى المولى حرام، فاغفر اللهم ربي ذنبنا ثم زدنا من عطاياك الجسام، يا رب لا تعاقبنا فقد عاقبنا قلق أسهرنا جنح الظلام. سبحان الله. هذه أبيات قالها من كان قلبه حاضرا مع الله سبحانه وتعالى في شهر رمضان المبارك. ما الذي ينبغي أن نفعله، أو ما الذي يجب أن نجعله نصب أعيننا في هذا الشهر المبارك؟ لعلنا نختصر هذه المقاصد في ثلاثة أمور. أولا طلب المغفرة والعتق من النار، هذه يجب أن تكون نصب أعيننا. قلنا هذه المقاصد يجب أن تكون دائما أمامنا، صحيح، ونصب أعيننا. أول شيء هدف لنا أو مقصد لنا أن نجعل المغفرة والعتق من النار قبل كل شيء. ثانيا جمع الحسنات، هذا شهر تضاعف فيه الأجور والحسنات، فعلينا أن نغتنم الفرصة. ثالثا هي الأخيرة يعني ذكرا لكنها الأول مقصدا القرب من الله سبحانه وتعالى. سبحان الله. فهذه الثلاثة علينا أن نجتهد بها. لنتكلم بالتفصيل الآن.
रमज़ानुल मुबारक में खुसूसियत के साथ हमारे जो पेश नज़र जो चीज़ें होनी चाहिए, उनमें सबसे पहली ये है कि मग़फ़िरत, अल्लाह तबारक व तआला हमारी मग़फ़िरत फरमाकर हमें जहन्नम से आज़ादी अता फरमा दे। और इसके साथ साथ जो दूसरे नंबर पर जो चीज़ है वो ये कि नेकियों का अजर बढ़ा दिया जाता है, तो नेकियां जमा करने की तरफ रग़बत बढ़ जाए। और नंबर 3, क़ुर्ब मिनल्लाह, यानी अल्लाह तबारक व तआला का कुर्ब हासिल करने की जुस्तजू हो कि बंदा फ़राइज़ के ज़रिए, नवाफिल के ज़रिए अल्लाह तबारक व तआला का कुर्ब हासिल करता है, तो मैं ज़्यादा से ज़्यादा अपने रब अज़्ज़ व जल के करीब हो जाऊँ। ये 3 चीज़ें हैं। अब इनकी क्या तफसील है, आइए इंशाअल्लाह अज़्ज़ व जल ये भी सुनते हैं। فاليوم إن شاء الله نبدأ بالحديث عن شرح هذه المقاصد الثلاثة. قد لا تتسع الحلقة لشرح الثلاثة، قد نشرح واحدة أو 2، ثم في الحلقة القادمة إن شاء الله نكمل. الآن نتحدث عن أول واحدة، وهي المغفرة، طلب المغفرة والعتق من النار. كيف نحصل عليها؟ كيف علينا أن نجتهد؟ أولا، صح عن النبي صلى الله عليه وسلم أنه قال: رمضان إلى رمضان، رمضان إلى رمضان، والعمرة إلى العمرة كفارة لما بينهما أو لما بينها إذا اجتنبت الكبائر. رمضان إلى رمضان سنة، والعمرة إلى العمرة ليس لها وقت، تكفر ما بينهما إذا اجتنبت الكبائر، يعني الصغائر الذنوب، ونحن غارقون في هذه المسائل. طيب، أن ندرك رمضان بالصيام جميل ليكفر لنا ما بينه، لكن إذا جمعنا بين الاثنين، رمضان وعمرة، الله أكبر، ورمضان وعمرة، تكون المغفرة أدعى، فهذا أيضا باب خير، كما نقول زهرة من أزهار المدينة أو مدني فهول. هذه أيضا أن نحاول نجتهد نفعل عمرة في رمضان. فإذا فعلنا ذلك، وخاصة إذا فيها حديث، نعم، وإذا أكملنا هذا أيضا باعتكاف الله في مسجد الحبيب عليه الصلاة والسلام أو في مكة عند بيت الحرام، ولا أعظم من هذا. هذا واحد من الأحاديث. حديث آخر عن النبي صلى الله عليه وسلم قال: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. قيام رمضان، أغلب العلماء يقولون إن صلاة التراويح هي قيام رمضان. من حافظ عليها إيمانا بالله احتسابا الأجر عند الله سبحانه وتعالى غفر له ما تقدم من ذنبه. الآن هذه أيضا زهرة ثانية. أيضا ثالثا، الرسول صلى الله عليه وسلم، نحن نتكلم ما الذي يجعلنا يكفر لنا من سيئاتنا. النبي صلى الله عليه وسلم قال: من صلى 4 قبل الظهر و4 بعدها حرمه الله على النار. سبحان الله. وهذا ما نريد، العتق من النار. نحن نقصد في هذا الشهر شهر العتق من النار، أن نلتزم ولو أقل شيء هذا الشهر حتى تصير عندنا عادة. 4 قبل الظهر و4 بعدها حرمه الله. وهذه 4 يعني السنة المؤكدة من نعم. السنة المؤكدة عندنا في الأحناف 4 الأول مؤكدة و2 بعدها مؤكدة. وبعده لكن إذا أتممتها ب4 صليت 4 ب4 خير ما شاء الله. وهذا حديث عن النبي عليه الصلاة والسلام حرمه الله على النار، وهذا ما نريد. إذا هذه صارت 3 مسائل أيضا من الأزهار التي नशज्जा फी अला तहसील المغफरة। तो प्यारे और मोहतरम इस्लामी भाइयों और मदनी चैनल के नाजरीन, जो हमारा पेश नज़र है कि अल्लाह तबारक व तआला हमारी मग़फ़िरत फरमा दे और हमें जहन्नम से आज़ादी अता फरमाए, तो मग़फ़िरत का रास्ता अल्लाह तबारक व तआला की बारगाह में तौबा के साथ साथ जो नबी पाक सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम की अहादीस से माखूज़ है, जिसमें से एक हदीस यहाँ बयान की गई कि जो ईमान और इख्तिसाब के साथ, यानी अल्लाह तबारक व तआला पर ईमान रखते हुए और अजर की तवक्को करते हुए रमज़ान की रातों में क़याम करे, तो अल्लाह तबारक व तआला उसकी मग़फ़िरत फरमा देता है। और उलमा फरमाते हैं कि रमज़ान की रातों में क़याम से मुराद ये भी है कि अगर रमज़ान की रातों में सलातो तरावीह पाबंदी से अदा की जाए, तो ये तरावीह की नमाज अदा करना, ये 20 रकात तरावीह पढ़ना, ये क़यामुल लैल में शामिल हो सकता है।
इसे रमज़ान की रातों के क़याम में शुमार किया जा सकता है और यकीनन ये अल्लाह तबारक व तआला की रज़ा के लिए है। तो अल्लाह तबारक व तआला क़यामुल लैल के सदक़े, रमज़ान की रातों में क़याम के सदक़े में इंशाअल्लाह अज़्ज़ा वजल वो अल्लाह रब्बुल इज़्ज़त उस बंदे की मग़फ़िरत फरमा देगा। साथ ही साथ कि हमें जहन्नम से आज़ादी भी मिल जाए। ज़ाहिर है जिसकी मग़फ़िरत हो गई उसे जहन्नम से आज़ादी भी मिल गई, मगर जहन्नम से आज़ादी के हवाले से एक और हदीस पाक यहाँ बयान की गई कि रमज़ानुल मुबारक हो या रमज़ान के अलावा, ये एक आम हदीस है कि जो शख्स ज़ोहर की नमाज से पहले 4 रकात और ज़ोहर की नमाज के बाद 4 रकात पढ़े, अल्लाह तबारक व तआला उसे जहन्नम पर हराम फरमा देता है। यानी ज़ोहर के फ़राइज़ से पहले 4 रकातें जो कि 4 सुन्नतें मुअक्कदा हैं और ज़ोहर की नमाज के बाद 4 रकातें, 2 सुन्नतें मुअक्कदा और 2 मज़ीद मिला ली जाएँ जिसे नवाफिल कहा जाता है, तो ये पढ़ने की बरकत से अल्लाह तबारक व तआला उस पर जहन्नम की आग को हराम फरमा देता है। حديث أيضا آخر رواه الإمام الترمذي عن النبي عليه الصلاة والسلام قال النبي عليه الصلاة والسلام إذا كان أول ليلة من رمضان غلقت أبواب النار فلم يفتح منها باب وفتحت أبواب الجنة فلم يغلق منها باب وينادي مناد يا باغي الخير أقبل ويا باغي الشر أقصر ولله في كل ليلة من رمضان عتقاء من النار. كل ليلة هناك عتقاء من النار، وذلك حتى ينقضي رمضان كما قال النبي عليه الصلاة والسلام. الآن إذا كان كل ليلة هناك، دعنا نضرب تشبيه، هناك قافلة، هذه القافلة تخرج فتعتق من النار، فيجب أن أحسب حسابي يا ترى أنا في أي يوم سوف يعتق رقبتي من النار، متى سأعتق؟ هل يا ترى في اليوم الأول أم في الثاني أم في 10 الأول أم لم يعتق، لن أعتق في رمضان؟ أن أجعل هذا همي، يعني يجب أن يكون هذا همي فكري كما يقال فكر المدينة، ففكر العتق من النار الآن يجب أن يكون هكذا، أن متى سأعتق في رمضان؟ يجب أن أجتهد للمغفرة والعتق من النار، وقلنا هذه أول واحدة، مغفرة والعتق من النار. فإذا كان كل ليلة هكذا فماذا يجب أن يكون ليلي؟ الليل ماذا يجب أن أفعل به؟ هل أمضيه في النوم؟ لا نقص العمل، قم صلي في الليل ولو أقل شيء، يقول العلماء أقل شيء 2 قبل الفجر. أنت ستقوم تتسحر قبل الفجر والسحور سنة، فصلي 2 التهجد، أقل شيء 2. إذا استطعت أن تزيد 4 6 8 هذا رائع، لكن أقل شيء 2. هذه واحدة. 2 القرآن الكريم. طبعا سنتكلم عن موضوع أيضا الأخرى، أنا أتكلم فقط عن المغفرة والعتق. جمع الحسنات سيأتي الآن، أعمال الخير في جمع الحسنات، لكن أختم هذه المقصد، هذا المقصد بحديث لسيدنا معاذ رضي الله عنه وأرضاه، أخبر فيه النبي عليه الصلاة والسلام فقال ألا أدلك على أبواب الخير؟ النبي عليه الصلاة والسلام يقول لسيدنا معاذ ألا أدلك على أبواب الخير؟ فقال النبي عليه الصلاة والسلام الصوم جنة، أي وقاية، الصوم جنة أي وقاية وحفظ يعني، والصدقة تطفئ الخطيئة كما يطفئ الماء النار. والصدقة تطفئ الخطيئة يطفئ الماء النار. تريد أن تكفر عن سيئاتك، تريد أن يغفر لك، أكثر من الصدقة ولو قليلا ولو قليلا ولو قليلا في रमज़ान। अक़ल्ल هنا ما القليल لا يقال عند الله قليल। प्यारे मोहतरम इस्लामी भाइयों, मदनी चैनल के नाजरीन, रात का क़याम अल्लाह तबारक व तआला के करीब कर देता है बंदे को, और साथ ही साथ मग़फ़िरत का ज़रिया होता है, दुआओं की कबूलियत का ज़रिया होता है। तो ये रमज़ान की मुबारक रातें हैं। पहले ज़िंदगी में पता नहीं कभी तहज्जुद पढ़ी या ना पढ़ी, लेकिन अब तो तहज्जुद पढ़ना हमारे लिए आसान हो गया कि सहरी में तो उठते ही हैं, सहरी करने के लिए जागते ही हैं, जब तक के फजर का वक्त शुरू ना हो तब तक खाना पीना जायज़ है, वो वक्त सहर है। अब उठे ही हैं तो तहज्जुद की नमाज पढ़ लीजिए, 2 रकात कम अज़ कम 2 रकात नमाज तहज्जुद की अदा कर लें। इसी कैसी बरकतें हैं। अल्लाह तबारक व तआला तहज्जुद पढ़ने वाले से कैसा खुश होता है, कैसा राज़ी होता है। और यही रकातें अगर 4 हों, 6 हों, 8 हों तो क्या ही बात है। क्या पता कि इसी रमज़ानुल मुबारक में तहज्जुद की पाबंदी करने के सदक़े हमें सारी ज़िंदगी तहज्जुद पढ़ना नसीब हो जाए और हमारा तहज्जुद गुज़ारों में शुमार हो जाए, और क़यामत के दिन
अल्लाह तबारक व तआला के अर्श का साया नसीब हो और जन्नतुल फिरदौस में दाखिला हो जाए। तो तहज्जुद बड़ी अजीम नेमत है और रमज़ानुल मुबारक में इसे अदा करना इंतहाई आसान है। थोड़ी सी गफलत दूर करके तहज्जुद अदा करने की भी नीयत कर लीजिए और साथ ही साथ प्यारे आका मक्की मदनी मुस्तफ़ा सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने सदका करने की तरगीब दिलाई है कि सदका ये गुनाहों का कफ़ारा है। जो हो सके बंदे से जो बन पड़े, जो उसकी इस्तिताअत हो, कुछ ना कुछ सदका और खैरात करते रहना चाहिए। सल्लु अलल हबीब सल्लल्लाहु ताला अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। الآن المقصد الثاني، ولكن قبل أن ندخل المقصد الثاني لعلنا نشير إشارة لبعض الناس أحيانا يسألون أسئلة فقهية، فهي فائدة فقهية، وهي أنه يقول أنا إذا أريد أن أصلي قيام الليل أو التهجد لكن أنا صليت الوتر، فهل يجوز أن أصلي التهجد أو قيام الليل بعد صلاة الوتر إذا صليته؟ طبعا عند العلماء والفقهاء هذا جائز ما في مشكلة فيه. صحيح. إذا أراد أن يؤخر الوتر فهذا مستحب أن يؤخره آخر، لكن إذا كان لا يضمن فيصلي الوتر بعد صلاة التراويح لا مشكلة، وإذا قام للقيام للتهجد كذا يصلي، ليس هناك حرج. هذه مسألة فقهية فائدة للناस। नकमिल الآن नंतकिल फ़िक़ही जुज़िया। ये भी साथ एक मदनी फूल है कि बहुत से लोगों के जहन में ये सवाल होता है कि अगर वितर की नमाज हमने पढ़ ली, तरावी के बाद वितर की नमाज अदा कर ली, अब रात में तहज्जुद की नमाज पढ़ें तो वितर के बाद तहज्जुद हो जाती है या नहीं? तो बिल्कुल हो जाती है। इशा की नमाज के बाद और फजर का वक्त शुरू होने से पहले आंख लग गई और आंख लगने के बाद जब भी उठे नमाज जो पढ़ी जाएगी वो तहज्जुद है। वितर की नमाज पहले पढ़ लें तो भी ठीक है, वितर की नमाज तहज्जुद की नमाज के बाद पढ़ें। लेकिन अगर किसी को गारंटी नहीं है कि मैं फजर के वक्त से पहले उठूंगा भी या नहीं, उसे अपने आप पर इत्मीनान नहीं है इस हवाले से, तो उसके लिए हुक्म यह है कि वो इशा की नमाज के साथ ही वितर की नमाज अदा कर ले और रात में सहरी के वक्त जब उठे उस वक्त वो तहज्जुद की नमाज अदा करे। सल्लु अलल हबीब सल्लल्लाहु ताला अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। الآن ننتقل إلى المحور الثاني الذي هو جمع الحسنات. جمع الحسنات، أنا أريد أن أعرض بعض أحاديث النبي عليه الصلاة والسلام التي فيها ثواب كثير. كيف أنا أجمع الحسنات؟ فأريد أن أدلك على هذه المسألة لي ولك إن شاء الله. إن شاء الله تبارك. طيب، أول حديث حديث صحيح عن النبي عليه الصلاة والسلام قال صلى الله عليه وسلم: من فطر صائما فله مثل أجره دون أن ينقص من أجره شيء. سبحان الله. اليوم أنا سأصوم في رمضان فأنا لي أجري، لكن كيف إذا أحد قال لي هل تريد أن تأخذ أجران بدل أجر أو 3 أجور أو 4 حسب ما تريد؟ أقول هذا أجود لي، طبعا أريد أجر يكون مضاعف. فإلي جواب النبي عليه الصلاة والسلام أو حديث النبي عليه الصلاة والسلام إجابة لهذا: فطر صائما. ولا تظن أن تفطر الصائم يقصد به أن تطعمه حتى يشبع ويجب أن يكون طعام جيد، لا، من فطر على تمرة على ماء هذا له أجر عند الله سبحانه وتعالى. فمن فطر صائما ولو على تمرة ولو على شربات ماء كان له مثل أجر الصائم لا ينقص من أجره شيء. هذه واحدة. الثانية حديث أيضا للنبي عليه الصلاة والسلام قال صلى الله عليه وسلم: من صلى الفجر في جماعة، من صلى الفجر في جماعة شرطها، ثم جلس في مجلسه، جلس بعد أن سلم انتهت الصلاة ما قام من مكان، جلس في مجلسه يذكر الله حتى تطلع الشمس. كم تأخذ وقت؟ ليس كثير. ثم صلى ركعتين ضحى أو إشراق أو ضحى، صحيح، تمام. إذن صلى الفجر في المسجد، جلس يذكر الله تعالى إلى أن تطلع الشمس، صلى الضحى، تأخذ نصف ساعة أكثر حسب الوقت الذي يصلي فيه الجماعة، ساعة فلنقل. هذه الساعة التي ضحيت فيها تعرف ما هي أجرها؟ قال الحبيب صلى الله عليه وسلم: كانت كعدل حجة وعمرة
تامة تامة تامة. سبحان الله سبحان الله. كأنك حججت واعتمرت، ليس فقط حج وعمرة، يعني ليس فقط عمرة، عفوا، حج وعمرة. والنبي صلى الله عليه وسلم أكدها 3 مرات، قال تامة تامة تامة، الأجر كأنك حججت واعتمرت. سبحان اللہ سبحان يا من تريد الحسنات، هذه هي الحسنات. تو پیارے و محترم اسلامی بھائیوں، مدنی چینل کے ناظرین، دوسرا مدنی پھول آج کے سلسلے کا کہ ایک مسلمان کی خواہش یہ ہونی چاہیے کہ زیادہ سے زیادہ نیکیاں جمع ہو جائیں، زیادہ سے زیادہ نیکیاں ہم جمع کرنے میں کامیاب ہو جائیں۔ سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جس نے روزے دار کو افطار کروایا تو اللہ تبارک و تعالی اسے روزے دار جتنا ثواب عطا فرماتا ہے، اور اس کے ثواب میں یعنی روزہ رکھنے والے کے ثواب میں کوئی کمی نہیں آتی۔ اگر کسی نے کھجور سے افطار کروایا یا پانی کے گھونٹ سے یا دودھ کے گھونٹ سے بھی افطار کروایا تو اللہ تبارک و تعالی افطار کروانے والے کو روزے دار کے مثل ثواب عطا فرماتا ہے۔ تو آگے بڑھیے، رمضان المبارک کے مہینے کی برکتیں لوٹنے کے لیے نیت کر لیجئے کہ روزے دار کو افطار کروا کر برکتیں اور رحمتیں اور ثواب کے خزانے حاصل کریں گے۔ ایک اور حدیث کی طرف توجہ دلائی گئی، یہ بھی اس حوالے سے کہ کم وقت میں زیادہ نیکیاں جمع ہو جائیں، کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جس کا مفہوم یہ ہے کہ جس نے فجر کی نماز با جماعت ادا کی، مسجد میں فجر کی نماز با جماعت ادا کی اور بیٹھا رہا یہاں تک کہ سورج طلوع ہو گیا، اور طلوع ہونے کے بعد جو ہے ایک نیزہ بلند ہو گیا، یعنی اشراق کا وقت شروع ہو گیا، اور پھر اس کے بعد اس نے 2 رکعتیں ادا کی جسے اشراق کی نماز کہا جاتا ہے، تو اللہ تبارک و تعالی اس شخص کو مقبول حج اور مقبول عمرے کا ثواب عطا فرماتا ہے۔ اور آپ علیہ الصلوۃ والسلام نے اس حج اور عمرے کے تام ہونے کی 3 مرتبہ تاکید فرمائی کہ مقبول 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 حج کا اور عمرے کا ثواب اللہ تبارک و تعالی اس شخص کو عطا فرماتا ہے جو فجر کی نماز جماعت کے ساتھ ادا کرنے کے بعد مسجد میں کچھ دیر بیٹھا رہے یہاں تک کہ سورج طلوع ہو جائے، کچھ دیر گزر جائے، اشراق کا وقت شروع ہو جائے اور وہ 2 رکعت نماز ادا کر لے۔ تو پیارے و محترم اسلامی بھائیوں، بتائیے کہ ہمارا رب عز و جل کتنا کریم ہے، کتنا رحیم ہے۔ ہم مختصر سا عمل کریں، ہمیں ڈھیروں ڈھیر خزانے دے دیے جاتے ہیں، ہمیں ڈھیروں ڈھیر رحمتیں اور برکتیں اور ثواب کے خزانے دے دیے جاتے ہیں، پھر بھی ہم سستی کریں تو یہ عقل مندی نہیں ہے۔ تو نیت کر لیجئے کہ انشاءاللہ عز و جل ہم اشراق چاشت ادا کرنے کی بھی عادت بنائیں گے۔ شیخ طریقت امیر اہل سنت دامت برکاتہم العالیہ نے جو ہمیں مدنی انعامات کا رسالہ عطا فرمایا ہے، اس میں ایک انعام، ایک سوال یہ بھی ہے کہ کیا آج آپ نے اشراق چاشت اوابین کے نوافل ادا کیے؟ تو اس طرف ہمیں روزانہ توجہ دلائی جا رہی ہے، صرف رمضان المبارک میں نہیں بلکہ مدنی انعامات ساری زندگی کے لیے، ہر مہینے کے لیے۔ تو نیت کر لیجئے کہ انشاءاللہ عز و جل میں بھی اور آپ بھی جو مدنی چینل کے ناظرین جو سلسلہ دیکھ رہے ہیں یا جو بعد میں دیکھیں گے یا جو یہاں اسلامی بھائی موجود ہیں، کہ انشاءاللہ عز و جل اشراق و چاشت کی عادت بنائیں گے۔ صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم۔ أيضا نكمل في باب جمع الحسنات. من أعظم أيضا ما يجمع لنا الحسنات القرآن الكريم. سبحان الله. حديث معروف ومشهور للنبي عليه الصلاة والسلام وهو حديث صحيح، قال صلى الله عليه وسلم: من قرأ حرفا من كتاب الله فله به حسنة، حرف له حسنة. قال: والحسنة بعشر أمثالها، الحسنة بعشر أمثالها. قال صلى الله عليه وسلم: لا أقول ألف لام ميم حرف، إنما ولكن ألف حرف ولام حرف وميم حرف. ألف لام ميم حسنة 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 ب30 حسنة فقط من ألف لام ميم. طيب إذا القرآن الكريم يعني كم من السهل أن تقرأ، إذا أردت أن تعد حسناتك إذا تقرأ فيه ما شاء الله لا تعد ولا تحصى. هذا هو واحد. حديث آخر أيضا لمسألة الحسنات، بل أكثر من الحسنات، الشفاعة. حديث رواه الإمام مسلم في صحيحه عن النبي عليه الصلاة والسلام قال: اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه. سبحان الله. القرآن يشفع، نحن أعمالنا يعني قليلة لكن نريد من يشفع لنا. الحبيب عليه الصلاة والسلام، القرآن يشفع لنا، الصيام يشفع لنا لكي ندخل الجنة إن شاء الله وننجو من النار. فهذا أمر. لكن هنا قد يتساءل البعض: أنا لا أستطيع أن أقرأ، قراءتي ضعيفة،
خاصة إخواننا العجم، مخارجي ليست صحيحة، لا أعلم التجويد، لا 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 لا، فيكون الجواب كيف؟ عليه أن يجتهد، فإذا كان يستطيع أن يتعلم عليه أن يتعلم، قال العلماء واجب عليه أن يتعلم. صح. أما إذا كان لا يستطيع أن يتعلم فليس له بذلك ظن أنه ليس عنده حسنات، لا، نقول له لك الأجر مضاعف، لكن هو يعني يجتهد ويقرأ. يجتهد، لكن إذا كان رجل عجوز، نعم، أخي لا يسمع، سمعه ثقيل، هذا ماذا حسناته؟ أو يعني ثقل في لسانه، ثقل في لسانه. قل ما شئت من الأعذار التي لا يستطيع من خلالها بعدها أن يتعلم، وهو أيضا يجتهد ويجتهد، فماذا حكمه؟ له أجرين. كيف؟ حديث للنبي عليه الصلاة والسلام، الجواب سيأتيك. قال النبي عليه الصلاة والسلام: الذي يقرأ القرآن وهو ماهر فيه، قارئ مجود وهو ماهر به، مع السفرة الكرام البررة، أي مع الملائكة. طيب، هذا إذن في مرتبة عالية. والذي يقرأ القرآن ويتتعتع فيه، ماذا؟ يتتعتع فيه، يعني عنده لثغة، عنده مشكلة، لا يستطيع أن يتعلم يعني التجويد، هذا لا يستطيع، أنا قلتها. قال: والذي يقرأ القرآن ويتتعتع فيه وهو عليه شاق، يعني أيضا يبذل الجهد، لا يمل، فله أجران. لماذا؟ قال العلماء: أجر على القراءة وأجر على الجهاد الذي يجاهد نفسه في قراءة القرآن. प्यारे मोहतरम इस्लामी भाइयों, नेकियां जमा करने का मौसम सारी ज़िंदगी हर साल, मगर रमज़ान मुबारक ख़ास नेकियां जमा करने का मौसम है, नेकियों का अजर बढ़ा दिया जाता है। मगर कुरान पाक की तिलावत एक ऐसा अमर है, एक ऐसा काम है कि जब भी पढ़ा जाए इस पर सवाब है। जब भी पढ़ें, आप अलैहिस्सलाम ने इरशाद फरमाया, जिसका मफहूम है कि हर हर्फ के बदले में एक नेकी, और हर नेकी 10 गुना बढ़ा कर दी जाती है। यानी अगर कोई अलिफ लाम मीम पढ़े तो अल्लाह तबारक व तआला उसे 30 नेकियां अता फरमाता है। अब बताइए कि एक थोड़ी सी देर में बंदा तजवीद के साथ अच्छे अंदाज में कितना कुरान पाक पढ़ सकता है और कितनी नेकियों को जमा कर सकता है। इसे हम शुमार नहीं कर सकते, इसे हम गिन नहीं सकते, मगर वो हमारे अकाउंट में जमा हो रही है और क़यामत के दिन इंशाअल्लाह अज़्ज़ा वजल उसे अपनी आंखों से देखेंगे। तो तिलावत कुरान खुसूसियत के साथ रमज़ान मुबारक में थाम लीजिए। जैसा कि पिछले गुफ्तगू में मैंने अर्ज़ किया कि जो फजर की नमाज जमात के साथ पढ़ने के बाद जो बैठना है इशराक तक, और फिर उसके बाद इशराक की नमाज पढ़नी है, तो ये जो वक्त है, इस वक्त क्या करें? ज़िक्रुल्लाह कीजिए, तिलावत कुरान कीजिए। पूरे रमज़ान मुबारक में अच्छे अंदाज में एक कुरान पाक, 2 या 3 कुरान पाक ख़त्म कर लीजिए। इतना बड़ा अजर है कि ये कुरान अपने पढ़ने वाले के लिए क़यामत के दिन शफाअत करेगा। हमें तो शफाअत की हाजत है, नबी पाक अलैहिस्सलाम की शफाअत की हाजत, उनके सदक़े रोज़ों की शफाअत की हाजत, उनके सदक़े कुरान की शफाअत की हाजत है। तो कुरान पाक की तिलावत का भी मामूल बनाइए। अल्लाह तबारक व तआला हमें इसकी बरकतें अता फरमाए। मगर एक बात याद रखिए कि कुरान को सही मखारिज के साथ पढ़ना ज़रूरी है, गलत मखारिज के साथ पढ़ने की इजाज़त नहीं। इसलिए कोशिश कीजिए, अगर आपके तलफ़ुज़ सही नहीं है तो तलफ़ुज़ दुरुस्त कीजिए। किसी अच्छे कारी के पास बैठकर, आलिम दीन के पास बैठकर, मस्जिद इमाम के पास बैठकर अपने मखारिज दुरुस्त कीजिए। बल्कि दावत इस्लामी का अल्हम्दुलिल्लाह महका मदनी माहौल कि इसमें हमारा ये मसला भी हल हो गया कि अल्हम्दुलिल्लाह दावत इस्लामी के तहत मदरसतुल मदीना बालिगान तकरीबन हर जगह जहाँ जहाँ दावत इस्लामी का मदनी माहौल है वहाँ मदरसे लगाए जाते हैं। आप अपने करीबी मदरसे में शामिल हो जाएं। ये मदरसा है ही बालिगान के लिए, बड़े अफराद के लिए, और बाद नमाज इशा और रमज़ान मुबारक में आम तौर पे फजर की नमाज के बाद ये मदरसा होता है। तो आप दुरुस्त कायदा पढ़ें, दुरुस्त मखारिज के साथ कुरान पढ़ना सीखिए। यहाँ आपको मुफ्त कुरान पढ़ना सिखाया जाएगा, ताकि जब आप सीख कर पढ़ेंगे तो इंशाअल्लाह अज़्ज़ा वजल बरकतें मिलेंगी, हर हर्फ पढ़ने का सवाब मिलेगा। पढ़ना सीखें और फिर इसके बाद पढ़ें, ताकि इसके पढ़ने के फ़वाइद और समरात आपको नसीब हो। साथ ही साथ ये भी बात याद रखिए कि एक ऐसा शख्स है कि जो कोशिश कर रहा है, कोशिश करता है, मगर इसके बावजूद वो सही तलफ़ुज़ के साथ नहीं पढ़ पाता। पूरी कोशिश करता है मगर उसकी ज़बान में लुकनत है, पढ़ने में उसे तकलीफ़ है, तो इससे 2 नेकियां दी जाती हैं। कोशिश भी जारी रखें, ज़माना कोशिश में रहें,
اور ساتھ ہی ساتھ تلاوت قرآن بھی کرتے رہیں. مدرسۃ المدینہ بالغان کے سلسلے سے منسلک رہیں. انشاءاللہ عز و جل آپ بہت جلد اچھا قرآن پڑھنا سیکھ جائیں گے. اگر آپ کسی ایسی جگہ ہیں کہ جہاں مدرسۃ المدینہ بالغان نہیں تو آپ دعوت اسلامی کی ویب سائٹ وزٹ کیجئے. مدرسۃ المدینہ آن لائن کی سہولت موجود ہے. انشاءاللہ عز و جل آپ کو گھر بیٹھے قاری صاحب آپ کے وقت کے مطابق انٹرنیٹ پر درست مخارج کے ساتھ قرآن مجید پڑھائیں گے. اللہ تبارک و تعالی ہمیں قرآن مجید فرقان حمید کی برکتیں نصیب فرمائے. قرآن کے نور سے ہم سب کے سینوں کو منور فرمائے. آمین بجاہ النبی الامین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. رمضان